مرچی ٹیچنگ اسپتال تربت ءَ چکانی پری میڈیکل کیمپے جنگ بوتگ۔ اے کیمپ ءِ تہا ہما چکانی علاج بوگا انت کہ آ پیدائشی آیانی پاد چوٹ آں۔ اے کیمپ ءِ تہا مکران میڈیکل کالج و ٹیچنگ اسپتال تربت ءِ ہڈ و جوڑ ءِ سینئر ڈاکٹر پروفیسر ڈاکٹر واحد بخش بلوچ آیانی مفت ءَ علاج کنگا انت گونڈوانی۔ و اے ساعت ءَ کیچ ءِ بازیں دمگ ءَ چہ زالبول وتی چکانی علاج کنگ ءِ واستہ ساڑی ءَ موجود آں۔ بیا اے زالبولاں جست کنیں کہ آ اے بارہ چی گوشاں و پروفیسر ڈاکٹر واحد بخش بلوچ آ اے بارہ چی گوشیں۔ اے وھد ءَ پیشنٹ ہستیں رجسٹریں آ 50 ءَ چہ ابو آں، 50 گونڈو ءَ چہ، from the beginning of 1 day up to the age of 4 years, 5 years، اے گونڈو مئے کرا رجسٹر آں، پیداک آں۔ و مئے کلا ہمیش انت کہ پہ راجا و مھلوک ءَ کہ شما گندے اے وڑیں گونڈوے کہ پیدا بی، یا کہ دگہ مستریں گونڈواں کہ آنی پاد چوٹاں، تو بہ شمئے ذریعہ چہ، میڈیا ذریعہ چہ ما ہمے کلا دیگ لوٹیں کہ آ بیا مئے کرا وتی گونڈو ءَ تر پاداں پیش بداراں کہ آنی پاد ٹریٹیبل آں، علاج بوت کناں، ایشانی علاج مئے کرا موجود ہیں، فری آف کاسٹ۔ کہ مھلوک بلکیں گوشی کہ بھئی آنی ادا علاج مارا پیسہ لگی، ایشی ما کتش نہ کنیں، پرچہ کہ اے لانگ پروسیس ہے، ٹائم لگی، بلے ایشانی علاج ہم سول تہا بوگا ہیں، موجود ہیں۔ تو اے وڑیں چیزے کہ بی آ مئے کرا بیاراں، آ زوتر چہ زوتر آ شر باں۔ آ کجام گونڈو، ہما کہ پیدائش ءَ چہ بگر تاکہ چچو ایج ءَ تک گونڈو تئی کرا آرگ بنت، ایشانی بغیر آپریشن ہمے سب علاج بوت؟ اے کہ ہما گوشنتے from the day of birth، ہما روچ ءَ کہ پیدا بی، ہما روچ ءَ بگر تاکہ 4 سال ءَ، 5 سال ءَ اے گونڈوانی پاد چوٹاں، اے وڑیں چیزے بیتیں، آ بندگ ءَ شر باں۔ بلے ہما کہ جلدی کہتے ہیں کہ جلدی پیدا بوتا گونڈو مئے کرا کہ آ بنسبت ہما گونڈو کہ عمر 3 سال ہیں، 4 سال ہیں، آ کہ جلدی کہتے ہیں، آ دو سے چکر ءَ، دو سے وزٹ ءَ کہتے ہیں، آئی پاد شر بنتے۔ مرچی شما وت ہم دیستگا کہ یک گونڈوے 15 روچ ات ما آئی بستگا، آئی دومی سیمی وزٹ ءَ آئی پاد سیدھیں شر۔ بہ یک گونڈوے کہ آ 2 سال ءَ بعد کہ آ پدا گیشتر ٹائم جاں، پدا گیشتر پلستر ءَ لوٹی، کم از کم ماہ ءَ ڈیڑھ ماہ ءَ تہ شر بیت۔ ایشانی ایشن کہ ما گندیں کہ ہما پاد کہ بندگا شر نہ بی، لہتیں پاد باں حال بندگے توکا نیاینت، گڑا سرجری لوٹنت، بلے گیشتر کہ سرجری نہ لوٹاں، شر باں، بندگا شر باں، بلے آ گیشتر ٹائم۔ مئے کرا یک گونڈوے ہستگیں پیدراک، جیونی ءِ، آئی ءِ پاد بھی چوٹ اتاں، اے کونڈ بھی چوٹ اتاں۔ تقریباً آ نو چکر ءَ مئے کرا ات، دہمی چکر ءَ آئی ءِ پاد سیدھا بوتا۔ تو آ، بلے آئی ءِ مین مقصد اش ات کہ آ شروع آتکگا۔ اگاں آ کم کہ عمر گونڈو ءِ سالے، ڈیڑھ سال، 2 سال بوتینے، بگوستینے، بوت کنت کہ آئی ءِ سرجری بلوٹتیں۔ بلے آ بندگا شر بوتگ ات۔ مئے اے کیمپ ءِ دارگ و شمئے ادا لوٹانگ ءِ مین مقصد ہمے بوتا تاکہ مھلوک اے چیزاں بزاں و جلد ءَ چہ جلد وتی گونڈواں، ہما کہ پیدا باں، ہما کہ خراب باں، آ بیارنت ءُ شر باں، بندگا چیزاں شر بنت۔ گیشتراں چہ گیشتر شما مھلوک ءِ تہا یک سرپدی بیارے، با ہمے چینلانی ذریعہ، ہمے میڈیا ءِ ذریعہ، ویسی آ رننگ کنگا ہم، وتی فیس بک ءَ یا ایدگہ چیزانی تہا ہمے چیزا گیشتر دیما بہ براں تاکہ مھلوک ءَ را ہم فائدہ برسی، تاکہ ہمے مھلوک کہ ہمے گونڈو کہ مرچی اگاں آئی ما فائدہ سیدھا مکنے اور باندا مزن بی، آ وتی فیملی سرا برڈن ہے، ہمے سوسائٹی سرا یک برڈن ہے، معاشرہ سرا یک برڈن ہے۔ بنسبت کہ ہمے گونڈو اگاں بعد شر بی، آتی سوسائٹی واسطہ یک بلاہیں فائدہ مند چیز۔ پیدائشی خراب بوتگاں دوئیں پاد۔ وارتگاں نوں بہتر اولیگا چہ۔ سر، ما ہمدا تربت ءِ آپسر ءَ نندوکاں۔ من چک ءِ پیدائشی پاد سک خراب بوتگاں، دوئیں پنجگے چوٹ بوتگاں۔ بلے ڈاکٹر صاحب ءِ علاج ءَ پد مسلسل نہمی رندے بندگا اوں نوں۔ سر، ما ہمے ریکویسٹ کنی درسیں پیرنٹساں کہ خدارا بیائے وتی چکانی پاداں ببندے، ڈاکٹر صاحب ءِ کرا علاج بکنے، چیا کہ پدا دیما برواں ہمے چک معذور باں و بازیں چک ہمے چیا معذوراں، چیا کہ مئے سوسائٹی توکا بازیں مردم ہمے، منا ہم ہمے صلاح داتا کہ پادا مبند، مستر بی وش شر بیتیں، بلے اے وڑ نئیں۔ باید چکانی پاداں ببنداں کہ آئی مستقبل ءَ پدا اپاہج بوگاں چہ شتریں، آ وتی چکانی پاداں علاج بکناں۔ من نوں پیداک بوتا، یک پادے سیڈ بوتا، چوٹ بوتا۔ ہپت رندا آئیا سمٹا کتگاں، پدا ہشتمی رندا آئیا آپریشن کتگاں، آپریشن پدا بھی سمٹا بوتگا، اللہ شکری باز من چکے پاد بھی شر ایشیں۔ چارتی بھی کنے۔ بلے من بوٹاں بھی کتگاں، بوٹے بھی کورس کمپلیٹ کتا، نوں اللہ شکریں، باز منی چک باز بھی شریں۔ ما دگہ بھی ماتانا گوشگ لوٹیں، باز شریں، جوانیں ڈاکٹرے، اے بھی پاداں بھی علاج کت کھاں۔ ہما پت ماتانی چکانی پاد پیدائشی ہراب انت، آ پریشان مہ بنت۔ ادا تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ بیا انت، ہڈ و جوڑ ءِ سینئر ڈاکٹر پروفیسر ڈاکٹر واحد بخش بلوچ آیانی مپت ءَ علاج کنگ ءَ انت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت۔ تربت، کیچ۔